سلهم لعلي 34,000 سبسكرايبر بمركبنا أزيننا مسجنا حيزون سبسكرايب كتقبرو بخبرينا عدمنا نبلو معلي زدالنا يوم زيناتات كنسقراكم بفلما أرأست زينا قدا فيزا حوحات بعلات دليو زنبرتيو تباهلو لو كنقرب لكمنا أبونا سلامة نموغاز دمسي مكابن فيرما مقبالن تجميرو أبل علي حوحات زنز أزرعصو على تغايدو أبين كمين نيرو كنقركمنا بفدرال منغسي نتقراي تمدبو زنبر بجت تأجيدو أبي أحمد برهان جولان متكاين كساس مهلاو تغايت الله نلومينا جمن كالوتن زيناتات حزنا لكم لنا لايك بمقبار جمرو أب غندر أب حوحات زنصات صراعصو وعلى كم استخايدة تقليتهم أبتي لعلوت أزتي موكونات إثيوبيان عطوات حيلتا تمحاران إزو ترخب اللو علام تقارون إزو تحاوصو وخمزنا وراء تقليت اللهم وتو على دما حوحات زملكات قماتات كم استخايدة تفليتهم حوحات بولك آيت قنبار كتتقع تدالو الله زبل تدالو الله انت يكونس آتي الله زبلي ازيو اب كلتا بوتا استل عليو بولك آيت كتتقع آتي الله يبلمو عفت مدرخ نصبعلو نو بولك آيت كتتقع يتخلن بوزي إيازولو زكراخورو من تزغون صبويو نايب علنا سوات أربعة تقارو استساتفلو مدرخ ينيرو تمدرخ ناي زحز نقرأكم ناي حوحات بولكايت كتتقع استوهللو أب غندر تخايدي علات عسرت حدا أخيوا كتما غندر إلي أخبر بالكم ناي علات عسرت حدا أب غندر ناي سمين معراب الزي لعلوت عززتي مكوننات استرخبلو أدما بتنا ناي أمحراون عززتو استرخبلو نايم حرا بوليس نايم حرا ملشا حلفتي صدتا كالات زبحالو زلولو ناي بوليتيكا ون سلكتيف جنرال يوحنس مديد أبو حلوف بزح كسارة إزغفلنا كابد دخمتنا بزح زي ممهارنا يلوم نزيفة حناينا حزيز بلات الجنرال دحر حزي نزلو كاب حلفنا استمهارنا يتمكرو عاكيونينا فولو يبقعت ونينا نخيد زلنا يلوم أبدا حلفة كوينات بزحات كسارات كفلنا هنا إذا خسارة زي سلزي سلطنا كاوجنا أهرتات يودوا يواجع كم زي كزي رخينا كم يخن واجع نخل كم يخسارة قنص نخن عوض نخل كم يتقبل كنت كم نخل كم يسأل أتلا بقليلو عزابعنا كندم سوسم نخل بب الأخنا خفت من نازخل بقعة كألة تأيقهم زلوا بتكبر كمين هنفسمو تلاميذنا تخلت تبيتنا أي كنا نتواجئنا بتحلف زيها خسرنا كبير كون غير وين زين دقم يبن لحرجين مثلا حدقة هيوتنا معقاب بزح نقدر نكفل لنا درهم نكفلنا أب بيتا كانت تقرأي زلو تساقم بغليل نفتح إذكال زي مهلاو تفليتهم أبونا سلامة نموغاز دمت مكابن فيرما من سبسابن تجمير لهم أتي أبابوتات تفترنا يوسانا فلالاي حزبي يؤمن اللوزبل كبهاي منطاو مسرحات وطء زولو جماروتات يرأي مهلاو منتقلتهم بلاين أبونا سلامة نموغاز علامة زلوهم نايم سرح بحزبون تقاوموتات وطح مهلاو زرئي وتباهل لهم أبونا سلامة زل علوز نبور حتوتات عبي بطيحهم نمنتاي كتحسابكو قعي قبر اللزبل كاب مؤمنان زقرب حسابيهم أب عدقرات هاقر سبكت دبر محرة قدس اللاسي داق حموس من اسي زقربو حطو دما انهم سأنا كفلين لي خناقت تلي أزانا أبا سلامة سرك أورهات نتنقرت نورت أثناء يندن خفتو قلمت أيقنا أنا نفطر حد سكتموني نفطر أفتق قلمت أيقنا تقرر نورنا أوزين بهالله أسمينا مدرف على لايز
أتناقروا ونور نقدر بسنا متشرش عن هذا الكريستيان هنت كل سبب نخنقح بيت كريستيان نخنقح منافقا نخرحقه كل سبب نخرحقه ناس تناقروا ونور نقدر استقلوا يتخمي عينة وسنة توسنينيا أنا تطيق دسمالني لك أبتعمي على جراس لنا أتيني الناس نالعلو ونور تياك خس أمن تايوتش لمثال بزعت دموز ناتناقروا ونور ختم يتشحنوا العنيو ناولوا ونور جيجاديو بس تاي تغير توسينا عاوزيس كنبه يسمعخي ناتناقروا ونور نغغر مالتي عم بزحات ممهرا نوزينيو ب10,000 ب6,000 يوم نورو افتي ግን ብክሻዕ 170,000 ኢሎም በቃ ምንም ብለው ይገብሩ ክሻዕ 170,000 እዮም ንወልዑ እዚ ናወልዎ ነወር ንግግርስ ታይ ተወሲን ታይ ተገይሩ እዩ ካልእ ከዓ ስለ ስልጣን ምድርራና ተናገሩ ነይሮም ብጣዕሚ ብዙሓት አውዚ ዘለዎ ከም ሓድሩና ካሉ ሓደ ሰብ 3 ስልጣን ይሕዝሎ 4 ስልጣን ይሕዝሎ 5 ስልጣን ይሕዝሎ ብኩሉ ከዓ ደሞዝ ይበልዕ ኣሎ እዚ ናወልዎ ከምዚ ዓይነት ሓሳብና ጫወርቆ ነወር ሓሳስ ላበይ ይጠፍዩ زين بيت كريستيان بتاع من هنت حسابي نيرو اتمنسي مؤمن كابتم امهاراين لواطاين حساب زهوز نور باباسات حاد يوم بمال ابو سلام زاربو ناي منافقان زيكونس ناي منافقان زقالس مؤمن زباس زيكونس مؤمن زتعر حسابي نيرو كبل يسمع بزعب على تدعيلم ناس هو نور سكت انا خشع هذه كرتا كم فيلم كان بعلي كم قلاوي ካብ ኩሎም ጳጳስና ትግራይ በቃ ወጨም ሰው ኮስከት ህዝብና ንቀር ኢለና ረአኹም ኖርኩ ሓደ ጳጳስና ሃርበኛ ንውሎም ሓደ እሶም ነይሮም አነ በሰላማ ማለት እዩ እናና ተናገሩዎ ኖር ንግግር ዘውዝኛ ህዝብ ቀድመ ምን ንጋሩ አፍጥ ቃለ መጠየቅና ተናገሩዎ ኖር ሶሻል ሚዲያ ወጪ ለላ ሞጪ ካንተ ነገረም ካንተ ሰምዓ ኩሉ ዝኛ ሐሳው ቅይር ነይር ኢለና ካንተ ነገረ እዛ አና ሞባይል ሙሉ ንሙሉ አለን تناولوا نور نجر نزخلو زنيا كهناتنا مهور نتأكم نبيت كريستياننا نتأكم المنافقان نرحق ينيرو المنافقان كفتتنا هو يخون ينيرو دام أنا بمنتهى أتصاري رأيه نبيت كريستيان مستر ليكونس كامزون بيتروس تفيسي أولس أكلمه زو قصيت أيام أنت تهزق مهاري أنت ناقر كم خويني تسمعنا عنه الناس عاوزين نجر لغالي أنحنا نفوتهم بالسوشيال ميديا بس لما خا هذه خويني تسألني أمنا سلامة من سيك أبتسلم وراسن أبزا يدل بوتا كمعادن كرحقن نبيت كرسان كقربن يصرح نيرم زبلة من سي بفلاير ما أتممن أب مزحتيو أبيات كرسان هزر أزلو نايل من أزمسل بأبوت أزم الرحمة درخات كقرف مقلاسم كوغزو أي يقبأن زي كونن إيدهم كبليو زي سمعن نبيت كرسان نفرسيو مأمننا كهنات بأسفينا تهال نيرا مأمناتنا كهنات بتعمل التعرق حسابي من أغرو نيرا تاي تتوزنا ونور هذا حدا بيت كريستيان هنصا بقى كل ساعه هنصا بيت كريستيان ينسرح لنا ولنيرم على السوشيال ميديا حدا ስለዚ ካህናት እዘውዝኛ ገዲፍና ዝነገር እዚ ገዲፍና ኣብ መእመን ኣብቲ ስጋራ ኣብ ዳጫት ኣብ ዳመስተን ውዕሎ ንብሙሉኡ ናሰብኽና ንውዕል ተንኾን ጽቡቕ ነይሩ ምክንያቱ ንሕና ተልእኾና ናብ ህዝብ በይ ናብ ህንጻ ይኾነይ ከምዚ ንግግር ብጣዕምና ተናገሩ ነይሩ እዚ ከዓ መእመናትና ካህናት መቀራረቢ ንገብር ለዚ ምክንያቱ ኩሉ ሰብ መእመን ታይኑ ለዚ ካብ ንቤተ ክርስቲያን ናው ንወቕሳ ትመጽሞ ስለ ቅርሽዮም ንነግሩኻ ቅርሻዊዮም ንብሉ እዚ ሓደ መፈላለይና ነይሩ ቢያንስ ዝነገር እዚ ንኸተዓርቀና ገይሮም أبسط كترح تخرج نجارب اليوم موزي مجاهدسون نتناقرنا نيرم كلمة هزموتي منبر سلامان أبن سلامان نوجزم سينودوس زوسونو ندقف زبل فيرماتات بعلم زقربوهم سبعة ناقبرو نحصت فيرما يفرم له بفلايد مازي أبا ملا تقرأي زلوا بيت كريستيانات النازرو أغشتي يفرم خمز له حبرتاتات النوطوق النيم يوم أنا بعد أقول نجات أمني نقرني لمثالي كتا شمتت عيسى نحنا نقر دليلهم كي بالتالي أودي حدا سلطان له وردا سلطان تهلوا ناوديك ما حدا نمتسمو أو وردا سرحني ننبه أو وردا حدا تحيزو ما أودي حدا تحيزو كل سوي يقصتنا قد نيرو أفتح حدا سلطان أفتح حدا سلطان أفتح حدا سلطان وزينا العلو ونورس نبيت كريستيان تقم يكون يدي خوين كل تو بقى على نفس السوشيال ميديا أنا تناقر ونورو زنقر زيسي ندعي ببيت كريستيان عين رأي أنا مع نقر كوينة تسمعني ناقل برقت أكل التيم تخفف لهم بوينهم كعفوني بطعم بصحتهم لعله خمو بتالي أما قلا هم زعنة أخيها تخايدو بمولو إيوة أقول تنا قورالو هاي يوم قيرهم بنتصر نقرنا هكا احنا نرئم لنا خاليين نقرنا لخاليين بالحسابي بالسوشيال ميديا ونتسارغ له إذا أخام زي قيرو سننتا نقر السوشيال ميديا نقوم نقر يخونين هزي
كل سبونن يدليت نقبر له نأسره يخوني كعتقو نخلي مفتح تتقبر تصبون ير بدن بقولهم تترادى اليوم بعلم حنت قوينهم كم وصلي أو جيزنا بقى يقوم توهيلهم كم زي توهيلهم تتوهيلهم بتعمل بحث أكل التيود بخفر هذا أنا على جراس لنا أتيني الناملت شأني እዚ ከምዝና ኣሎ ብተመሳሳሊ ሓደሽቲ ዘጋጠሙ ዘይወረዳትን ምፍላያትን ስዒቦም ሃገረ ስብከት ኣውስትራልያን ኒውዚላንድን ህጾጽ መግለጺ ኣውጽዮም እቲ ሃገረ ስብከት ኣብ ዘውጽኦ መግለጺ ቤተክርስትያን ድምፂ ሊቃውንታን ምእመናታን እትሰምዕ ንጽጉማት እትረድእ ክትከውን ከም ዝግባእ ገሊጾም እዚ ብዘይምዃኑ ድማ ሓዘኑ ገሊጽሎም ምዝሕዚ ፈጢሩ ዘሎ ፍልልይ ተታሒዙ ድማ ኣቦታት ብኢን ሚን كفتحوا كم ذلهم اتهاجر سبكت اتحساسيبهم نتقرأي تمدي وزنبرم كل تميتن 39 مليون بر بجت تأجيدهم بيرو ماين انرجين تقرأي كم زفلتهم أبز بجت عمد كابي بروغرام زلاغ لمعاتن لمعات مصنو كوعر زنبرا كل تميتن 39 مليون بر بجت فيدرال منغستي أجدولهم مكتل حالفن دايركتور قرب مصنو ماين اتبيرو ايت ملاكو ستيفانوس بمسارات حق منغستاو قمر نتقراي كوهاب زقباز نبرا بجت مخلقالو تجميرم زنبرا عبيتنا هنسا صراحة تطاطاو كم زولو قليسهم حوحات كاب أمريكا زمصا قدا فيزا كابتو زنبرو ناي ديبلوماسي وصيت بقلوات يتباهلهم أمريكا أبا قدا إثيوبيان تقراين قلاقاليت كتكون زبل بحوحات عبي تسفا كم زنبرا يقلت مس قدا فيزا تتحيزو أمريكا أبزو قدا يزيد ألقا خطأتو بزتفلالي من قدي كتساتف بحوحات مراحتان عبي دليت كم زنبرا تفليتهم بتلي يسموه فيزا قدا بقى لتياتون دوب يالو አልነገሯቸውም እንጂ ለቲያቶን ዱብ ያለው በቃ በጣም ተስፋ አድርገው የዓለም አቀፉ ማህበረሰብ በእርግጠኝነት እነሱ አድሏዊ የሆነ ለአንድ ወገን ሳይድ ያደረገ ፖዚሽን ይይዛል የሚል እምነት አልነበራቸው። የፈለገ እርምጃ ብንወስድም የዓለም አቀፉ ማህበረሰብ ገላጋይ ሆኖ ነው የሚመጣው። ገላጋይ ደግሞ ሆኖ መምጣቱ እኛ ገላጋይ ሆኖ ሲመጣ እኛ ለመነጋገር እኮ ዝግጁ ነን እንላለን። የዛን ሰዓት ላይ ብልጽግና ላይ የዓለም አቀፉ ማህበረሰብ ጫና ወደ ብልጽግና እንዲያርፍ ማድረግ እንችላለን የሚል እምነት ነበራቸውና የዓለም አቀፉ ማህበረሰብ አመጣጥ ገላጋይ ሆኖ ነው የሚመጣው እንጂ በዚህ ጉዳይ ላይ በእርግጠኝነት ከቲፒኤልኤፍ ጋር ማነው ከብልጽግና ጋር ሳይዳይዝም የሚል ነገር ነበራቸው። ግን ይዞ መጣ ሳይድ ይዞ መጣ እና የቪዛ እርምጃው ሳይድ ብቻ አይደለም ጭራሽ ኃይል ይዞ ሰይፍ ሁሉ ይዞ ነው። ከአንድ ወገን ሆኖ ለአንደኛው የሚጠቅም አንደኛው ወገን ግን በጣም የሚቆርጥ ሰይፍ ነው የሚመስሉት የቪዛ ቀባ የሚባለው ያው ነው። 11 መንፈሳውያን መጻሕፍቲ ተመሪቆም ንንባብ በቂዖም እቶም መጻሕፍቲ ኣመንቲ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ብዝርዶም ቋንቋ ንኽጽልዩን ንኽመሃሩን ዘኽእል ተባሂሉሎም እቶም ተመሪቆም ንንባብ ዝበቕዑ መንፈሳዊ መጻሕፍቲ ካብ ቋንቋ ግዕዝ ናብ ትግርኛ ዝተተርጎሙ እዮም። ኣብቲ ዕለተ ምረቓ ዝተረኸቡ ሊቃውንቲ ቅድስተ ቤተክርስትያን ሰብ ብቋንቋ ክመሃር ከንብብ ክጽሊ ከምልኽ ካብ ፈጣሪ ሙሉእ ነፃነት ተዋሂቦ እዩ። ስለዚህ እቶም መጻሕፍቲ ይነበቡ ኣብ ልቦናና ድማ ይሕደሩ ኢሎም ነቶም መጻሕፍቲ ተርጉሞም ንንባብ ዘብቅዑ ሊቀ ነቢያት ሙሴ ምዃኖም እውን ተፈሊጡሎም። ሓይሊ ብልጽግና ምንዓቕ ውድቀት እዩ ተባሂሎም ብልጽግና ካብቲ ቀዲሙ ዝነበረ ሓይሉ ኣይተነኽአን ዝብል ቅድሚ ሕዚ ብተደጋጋሚ ኣብ ልዕሊ ብልጽግና ሓያለ ተቃውሞ ዝቐርብ ዝነበረ ተንታኒ ፖለቲካ እሞጎስ ብልጽግና ተዳኺሙ ዝብል ገምጋም ሓደገኛ ይሉ። አንደኛውና ትልቁ ችግራችን ብልጽግናን ደጋግሞ መናቅ ነው። ደጋግመ ስትንቅ ደግሞ መንታ መንታውን ነው እንትን የሚያስብል ታውቃላችሁ። በሚሊተሪም ቢሆን 8-7 ዓመት ከቲዲኤፍ ጋር ገጥመው ከፋኖ ጋር ገጥመው ከወላ ጋር ገጥመው እኮ ሰርቫይቭ አድርገዋል። ስንት ዓመት ነው? ብልጽግና አንድ ሳምንትም አንድ ዓመትም አይቆይም እየተባለ 8ኛ ዓመት ቆይቷል። በሚሊተሪም ቢሆን እንዲሁ ዝም ብሎ ነቅነቅ የምትጥለው አይደለም። ወደዚህ ምርጫም አይደርስም ተብሎ የታሰበም አለ። እንደዛ የገመገሙ ሰዎች ስላሉ ከምርጫ በፊት ያሉ ከምርጫ በፊት ምንም እንዳልሆነና ምንም እንደማይሆንም ታወቀ።
ዛሬና የዛሬን 5 ዓመት እኔ ሳወዳደር ኮንሶሊዴት እያደረገ የሚሄድ ነው እንጂ እየተዳከመ የሚሄድ አላየሁም። ቀደም ሚኒስትር አብይ አህመድ ንዋና አማኒኡ ብርሃኑ ጁላን ምትንካይ ቀሳስ ከም ዘሎ ተገሊጹም እዚ ድማ ተቃውሞ ካብ ባዕሊ ወጽሖም ህላውን ተፈሊጥሎም ገፍቶበታል። ብርሃኑ ጁላን ከኃላፊነት አንስቶ ጌታቸው ጉዲናን የመከላከያ ኢታማዦር ሹም የማድረግ ፍላጎት አለው። ብርሃኑ ጁላ መነሳት የለበትም የሚል አቋም ደግሞ በእነ ሽመልስ አብዲሳ በኩል አለ። ዘሶኮልድ የሸዋ ጀልዱ አካባቢ ስብስብ ብርሃኑ ጁላ ሽመልስ አብዲሳ ምናምን ከተነኩ ይሄ የጅማቲም ጠቅላላ እንዳለ የኦሮሚያን ፖለቲካ ሊበላው ነው። ስለዚህ በፍጹም ይሄንን መፍቀድ የለብንም በሚል የተወሰኑ የሚያጉረመርሙ ተነስተዋል። መንፈራቀቆች አሉ። አብይ አህመድ ብርሃኑ ጁላን በክብር ተሸኘ ምናምን ብሎ ማንሳትና መዝግቡ ጌታቸው ጉዲናን ሲነቃ ካልተውት በቀር ጌታቸው ጉዲናን ግን አዛዥ አድርጎ ኢታማዦር ሹም አድርጎ ማምጣት ይፈልጋል። ሪፐብሊካን ጋርድ አለ። ያው እንደምታውቁት የንግድ በአመዛኙ እምነት የሚጥልበት ሰው ቢሆንም የሹማ ብደታ ተቋም ግን አብይ አህመድን ፕሮቴክት ያደርጋል ብሎ ስላላሰበ ትላንት እንዳላችሁ የመፈንቅለ መንግስትም ማናቸውም ጥቃት ቢፈጸምብኝ ሊከላከል የሚችልበት አቅም የምፈጥረው ራሱን የቻለ አንድ የመከላከያ ተቋም ሳደራጅ ነው በሚል የራሱን የቻለ ሌላ ኃይል የልዩ ኃይል በሚል የልዩ ኃይል ዘመቻ ቡድን እየተደራጀ ነው የሚገኘው። አንድም ዋንነት ኢትዮጵያ ዝኾነት መርከብ ናብ ጅቡቲ ገጻ ትምርሕላም ጊቤ ብዝብል ተሰየመት ዋንነት ኢትዮጵያ ዝኾነት መርከብ ካብ መጻብቦ ሆርሙዝ ናብ ጅቡቲ ገጻ ትበግሳ ከም ዘላ ጸብጻብ ማእኸናት ዜና ኢትዮጵያ ሓቢረን ኣብ መጻብቦ ሆርሙዝ ተዓጽያ ጽንሐት እታ መርከብ ጉዕዛ ከም ዝጀመረት ሚኒስትሪ መጓዓዝያን ሎጂስቲክን ባሕሪ ኢትዮጵያ ኣፍሊጦም ኢራን ኣብ መወዳእታ ወርሒ ለካቲት ኣብቲ ወሽመጥ ኩናት ኣብ ዝጀመረትሉ እዋነት ሒዛ ንመጻብቦ ሆርሙዝ ዓጽያቶ ዝጸንሐት ኮይና ዋንነት ኢትዮጵያን ካልኦት ሃገራትን ዝርከቦ ኣሳት 1150 መራኽብ ጽዕነትን ልዕሊ 20,000 ኣባላት ሰራሕተኛታትን ንምሕላፍ ናዋርሕ ክጽበዩ ከም ዝተገደዱ ዝፍለጥ እዩ። ኣብ መወዳእታ ፈላማይ ትሪልዮነር ዓለም ኮይኑ ዝቐነየ ኤለን መስክ ናብ ቢልዮነርነት ወሪዱ እቲ ኣብ ዓለም ዝሃፍተመ ኣሜሪካዊ ዋጋ ብርክታት ናይቲ ዝውንኖ ትካል ስፔስ ኤክስ ብምጉዳልዩ ሃፍቱ ካብ 1 ትሪልዮን ናብ 957 ቢልዮን ወሪዱ ዘሎ እቲ ወናኒ ትካል መኻይን ቴስላ ዝኾነ ኤለን መስክ ንስፔስ ኤክስ ናብ ዕዳጋ ስቶክ ዓለም ድሕሪ ምጽማርዩ ሃፍቱ ሰማይ ዓሪጉ ቀንዩ። ክቡራት ተኸታተልትና ነሰዓት ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ኣመስጊና በቀራርባናን ትሕዝቶናን ተፈቲኹምና ሳብስክራይብ ብምግባር ሕለፉ። ሰላም ንህዝቢ ትግራይ፣ ሰላም ንኹሉ ወዲ ሰብ።